جشنٚ پوریم. مردخای اونچیی کی پیش بمو بینیویشته و نامه‌یأنَ تومامٚ یهودیأنیی کی سراسرٚ خشایارشا ولایتأن، چی دور و چی نزدیک زندگی کودیدی، اوسه کوده تا تعیین بوکونه کی اوشأن وسی همه‌تأ سال روزأنٚ 14 و 15 ماهٚ ادار عید بدأرید. چره کی هو روزأن بو کی یهودیأن خوشأنٚ دوشمنأنٚ جا راحت بوستید و او ماهٚ دورون اوشأنٚ غورصه و عزاداری به شادی و جشن وأگردسته. هنٚ وسی مردخای تعیین بوکوده کی اوشأن و ا روزأن جشن و شادی برپا بوکونید و همدیگرٚ ره غذا چأکونید و ببرید و فقیرأنَ چشم روشنی فدید. یهودیأن مردخایٚ دستورَ انجام بدیید و بعدٚ ان هر سال او روزأن عید گیفتیدی. او روزأن یهودیأنَ یادآوری کودی کی هامان، همداتایٚ اجاجی زای، اوشأنٚ دوشمن، نقشه بکشه‌بو تا همه‌تأنَ نابود کونه و کوشتنٚ وسی قرعه تأوده‌بو کی اونَ پور گفتیدی. ولی وختی پادشاه ا ماجرایَ بیشنوسته، ایتأ حکمٚ دیگر صادر بوکوده تا او شومٚ نقشه‌یَ کی هامان یهودیأنٚ وسی بکشه‌بو، خودشٚ سر بأیه و خو زأکأنٚ امرأ دارٚ جور بشه. هنٚ وسی ا دو روزَ پوریم نام بنه‌ییدی، یعنی روزٚ قرعه‌کشی. یهودیأن مردخایٚ نامه وسی و جٚه خاطرٚ هر چی کی بیده بید و اوشأنٚ ره بوگذشته‌بو، عهد بوکودید کی هم خودشأن و هم خوشأنٚ زأکأن و تومامی‌یٚ کسأنی کی اوشأنٚ جمعٚ دورون اییدی، ا دو روزَ هر سال بی هیچ کم و کسری، هطویی کی بینیویشته بوبوسته، هو وختٚ مقررٚ میأن جشن بیگیرید. و یهودیأن قرار بنه‌ییدی کی اوشأنٚ دودمان هر ولایت و شهرٚ دورون ا روزأنٚ پوریمَ نسل به نسل به یاد بأورید و عید بدأرید و هرگز ا عیدأن یهودیأنٚ نسلأنٚ دورون جٚه خاطر نشه. اطویی بو کی شهبانو استر، ابیحایلٚ دوختر، خو اختیار و قدرتٚ امرأ مردخایٚ یهودی مره دستوری بینیویشته تا ا دومی نامه‌یَ درباره‌یٚ پوریمٚ عید تأیید بوکونه. مردخای ا دس‌نوشته‌یأنَ به تومامی‌یٚ یهودیأن کی 127 ولایتٚ خشایارشا مملکتٚ دورون زندگی کودیدی، اوسه کوده کی او نامه‌یأنٚ میأن صلح و آرامش یهودیأنٚ ره بخوأسته تا پوریمٚ روزأنَ کی اون و شهبانو استر تعیین بوکوده بید، محترم بدأرید. ا دستورٚ میأن اوشأن و اوشأنٚ زأکأنٚ جا بخوأستید هطویی کی روزه و عزاداری گیریدی، پوریمٚ روزأنم برپا بوکونید. استر هر رسمٚ پوریمَ بنیان بنه و ان تاریخ کیتابٚ دورون بینیویشته بوبوسته.